بہر کے زمانوں نبوت اور رسالت ختم قطع. رسول اللہ مبارک فرمائی انہو سیکون بعدی 30 دجالون وفی روایت کذابون. دیرش کسان بغٹ رازی والا کو دیر شیرے ٹول بدروغ وی خلق لسر دوکا بول گئی. کلهم یزعم انہو نبی، ہر یو بدا وی چیز لا پیغمبر ہے. اور رسول اللہ مبارک فرمائی انا خاتم النبیین. دا پیغمبرانو خاتم پی جانے ستا وائی نمون دا علماء مہر مانا کے صحیح دا کل مانا دا مہر وی پاخر کے لگی بس جی مہر او لگی دا اغینا پس بیا سوک لکل نکئی ٹھیک شوا. لیکن تاسو قتلی دا پرچے چکل دا بورڈ نا دا یونسٹے نراشی نو اغی دا پاس یو مہر لگولی دا دا دی نخدا چی دا پرچے دن بندی دی نپاکی دا بار نا سشی ورغی نا سشی بار روتے دی او پا دی بوتلو دا پاس یو سٹیمپ لگولی کہ دا بس سیل مونگ ورطا سیل وایو سورتا وایو سیل سرا اشے محفوظ شی بند شی بیا پا کسا شی نشی ور داخلو لی. نو خاتم النبیین دا طولو پیغمبرانو رسولانو سیل ختم. نبوت و رسالت جرندشو ختم. حضور پاک فرمائی دماؤ دمان مخ کے پیغمبرانو مثال دے یو بلڈنگ دے یو سڑی دا بلڈنگ نگیر چا پیر چکر لگی محسنها واجملها او ہو سخشت دا لولا موضعو هذه اللبنا. افسوس کدا دی یو خفت زیدہ پاکی خالی دی نور خو بلڈنگ دیر عالم زیدار. حضور پاک فرمائی انا تل زدق خخت زیم مما دا پیغمبرانو بلڈنگ پورا شو بل زیب پاکی نشتا چی بل پیغمبر پاکی کینی خیر و خلاص. دا دا عقیدی سر تعلق لگی نو ختم نبوت. نو دمارونا غی لگیا دی گوری انڈرگراؤنڈ پٹ دیر دوی محنت اور کوشش شروع کردے دے پدی پیسوں پا ذریعہ باندے او دا بعض باطل و انجیوز پا ذریعہ باندے بعضو بس کساؤں نے پیسے ورکی او خوریگی او پدی تعلیم یافتہ طبقہ کی دا خپل ویرس او دا زہر وردن نکلی دی. ضرورت تا دی خبری چیزم علماء کرام پدا سے وقتونوں کے اجتماعاتوں کی خلقوں کے دا جذبہ پیدا کی خلق پدی پوئی کی او دا قیدہ خلقوں تا اجاگر کی او خلقوں پا ذہن کے نہیں چی دا گوری صدا عمل او دا مستحب او غیر مستحب خبر ندا دا دا قیدی خبر دا. او زمان بدا ایمانی کہ رسول اللہ مبارک پٹول پیغمبرانو کے خیری پیغمبر دے باس ختم نراغل دے نشتا نبرش دیر تاسے باطل تیر شبه دا پیغمبرو دعوی اکڑی دی او خدای پاک ذلیل اکڑی دی. حضور پاک پا زمانہ کی دو کسانو یو مسیلمت القذابو اگا خدای پاک دا وحشی ابن حرب رضی اللہ عنہ دا لاسا مردار یو اسود عنسیو اگا دا فیروز دلمی دا لاسا خدای پاک مردار کا یو خدم سجاح پاک تیرا شبه دا زی پا زی نو دا آزمائشون ابتلا